كميت وعلو تخاتلتي مدبات مقالح سبورت نلوم سلس 26 قنبت زدالنا يو حفشة وعلتها وفصاميتات سبورت انه مكتتالكم بأخبروت نعدم. انجليزاويت كلب مانشستر يونايتد ابز حج وانا بعالم كاليت زخبرت ناي كعس اجر كلب مخانا فوربس اوزو صو ستاتيكس افليتوم بمسرت فوربس زغبرو فاينانساو معقنيتات كاب 6.5 بليون كساب 6.6 بليون دولار زغمت كزيف واغا كم زلوا صبصابتي كلاف غمت اتي مسرع زغمت تكال يحبرم ولا كوا يونايتد اب سفح معرفات داغم هنصت انتغطمان حليف ادمان اب چامبيونز ليج اوروبا حلف انت زي صنعتم تكلاو نغداوي حيلتا كلب غن دارغا كاب كلهم عالميان توادرت تكلات كي ترف يغصلالهم مانشستر يونايتد اب اليت عبيت كلبات عالم ريال مدريد تغتيلا كاليت كوينا كسبان كلام اب سالساي درجه ما اسبانياوي كلب برشلونه دحري مانشستر يونايتد تسعبم يتمنجي آتاو دما اللعل واقا زلوم ناينوح جزي اسم معات كم نايك انميت ماليا سبونسرشيب كم سناب دراغون اديداس بقعات ميدا بزي قدس رقو وحاز غنزب كم صلات اني حميوم عالم لخاو سحبت بريمير ليج زي تقدنو حسن نزهب كونن كلهم اتا كلب عامت او كاف كفلي التلفزيون تراح لعلي 291.5 مليون باوند كاوشت هاجرن اهجراون تركبم بزي كازدما ميدا اولد ترافورد حدا كاب زعابيو ميداتات عالم كخونن كله من جاتاو نايزا كلبيوم اب نفس وقف اب ميدا زكاير صوتات دارغا زلعل عقم سب بمحاز لعل اهاز كاب محاز دحر ايبلن ازي دما مدارك تزيبل وسناتاويتات كاب ناي معالت صوتات كم صلا صنيحلهم أسلطان كلب تشيلسي نبر إنزو ماريسكا حدش أسلطان مانشستر سيتي مخان كساب 2019 تنزل نحن 3 عامت وعلب وقع فريمو كمزلو فابريزيو رومانو حبيروم كيلام سيغار تصاوتي زغون فابريزيو رومانو هير ويغو زبل ارستيبوم إذا سممع ميتاوي تزازيمون كمستفتصمن أرقاقيسوم إذي قلطف شمت دحرتي دحرني 10 عامتات عود كزي كاب سلطان كورد زوسنة سلطان بيب غارديولا سعيب وستوسنة يوم أسلطان ماريسكا درو بغتا حدش ترو بمركاب اب مزا استراتيجي مسغار كراماتن قدمو وددر عامتن مانشستر سيتي مولو بمولو كنطف جمير لهم زي ايطالياوي تاكتيشان ببورد مانشستر سيتي لعل درجه زوهابو زلو كوينم قدم حجي ابتا تاريخاويت عامت سبورت 2023 سلوس عاوت اب زمزغبل عامت سبورت تحغاغازا اسلطان بيب غارديولا كوين سرح كخون كلهم غون دما نيليت ديفلوبمنت تا كلب ننوح اوان بمسلطان زسرح يوم زلعل الشمات اب مان سيتي كركب زخاله ماريسكا اب تشيلسي زنبرو السلطان او ورح تري دحر مغداف يوم فلسفنا كعس غارديولا قصلو فصم تاكتيكا وراس كوين كسرح دمام بمانشستر سيتي قدامنت توهيبو صنيحيوم اسبانياويت كلب ريال مدريد مس جرمناوي تخلخلاي انطونيو روديغر كساب سنه 2027 ابتا كلب كصنح حدش وعل مغبار اب وقعو ناي قال سممع بصيهم ولاقا وكلت روديغر مجمريا نخلط عامت كنا وحده في يوم تنبرو نتلعل 30 عامت زعدميم تصاوتن تبزحني حد عامت محداس وعل زغبرلهم زبل صنع بوليسي كلب ريال مدريد جن اتي تصاوتي اب قمت اتيو تقبلو يركبم كابزي بتوساقي زحدش وعل ابز حجوان كابز رخبو زلو دومز بقمت 10 ميتاويت كنكي زتقلل كخون كله تي تصاوتي باسبانيا بزل على درجه قصل بفقادو تقبلو كم زلو ينقارم اتي ورقاقتي ززازم زلو علتا كلب نتي وقع وحابريتا ابزريا قصالي وشتاو مدباتا مرጫ كتواهدو مدبالوام روديغر امازيا 2022 ابعد انجليز مس تشيلسي نهالو يمس ريال مدريد نفلم اوان بقال سممع كم زغبره يذكرم اتنا مسرت سممع تشيلسي بنصا غديفو مس وصن 4 عامت وعل كفرم مخنيات كوينيوم نابقال زينا مسنسجر حلقة غانتا ويستهام يونايتد جارد بون دحرتا كلب ناب چامبيونشيب مورادا ندقفتي بلبز تنكف قالات كيرو يغري تحاتيتوم ويستهام اب موداتا صوتا نايزا عمتو سبورت انصار ليدز يونايتد زكالا بمغبار سلسته ببار عوتا مزغيبا كوانتا نبرتم توتنهام اب لعلي ايفرتون حاده ببار بمعواتا غن هامرسن 14 عامتاتا بريمير ليج صنحاتلو صانحوت زازيما ناب تحاتي تمليسام زي كمزيلن كله تصاوتا ايتا كلب جارد بون اب محبراو مرخبيتا ابزها
ዝተሃበ ስምዒታዊ መደረ እታ ክለብ ዝኣከበቶ ዝወሓደ ነጥቢ ምስ ብራግ ዘመዝገበቶ ታሪኻዊ ዓወት ዋንጫ ዩፋ ኮንፈረንስ ሊግ ኣናጻጺርዋ ኣብ ዝኾነ ሕፍረት ቃንዛ ናብ ዝስምዓካ እዋን ከምዚ ዓይነት ነገራት ክትልጥፍ ከቢድ እዩ የቕሬታ ኣብ ዝዓመቶ ስፖርት ኣበይ ከም ዝተጋገና ንምግላጽ ብዙሕ ክጽሕፍ ይኽእል ነይረ ብቕንዕና ግን ዓቕመይ የቕሬታ ኢሎም ኣብ ብራግ ዋንጫ ኮንፈረንስ ሊግ ምዕታረይ ኣብ ሞያይ ዝበለጸት ምሸት ያ ነራ ዝሓለፈ ሰንበት ድማ ብኣንጻራ እታ ዝኸፈት ምሸት ነራ ኢሎም በቃ ብሉጻት ኣይነበርናን ስለዚ ድማ እዩ ተዓመቶ ስፖርት በዚ ተዛዚሙ ብዛዕባ እዛ ክለብ ዝፈልጦ ነገር እንተልዩ ናብ ዝልክ ክትምለስ ድሌትን ቃልስን ከም ዘለዋዩ እዛ ክለብ ናይ ፕሪምየር ሊግ ክለብ ያ ክብል ጽሒፎም እዚ ምውራድ ኣብታ ክለብ ብዛዕባ ፋይናንሳዊ ምርግጋእን ምሕደራታ ጋንታን ዘይርጉጽነት ፈጢሩሎም ኣሰልጣኒ እታ ክለብ ኒኖ ኤስፓሪቶ ሳንቶ ድሕሪ ኣብ ቀረባ እዋን ካይድ ኣኼባታት ቦርድ ናይታ ክለብ ካብታ ጋንታ ክወጽእ ብሰፊሕ ትጽቢት ይግበረሉ ብዘካ ዝውን ናብ ቻምፒየንሺፕ ምውራድ ማለት 100 ሚሊዮን ፓውንድ መካብ ማለት ብምዃኑ ኣብ ሕጽረት ኣታው ከስዕብ ትጽቢት ይግበር እዚ ድማ ነት መሸጣ ተጻወት ዝገልጽ ወረታት ነዳዲ ኮይኑወሎም ከም በዓል ማንቸስተር ዩናይትድ ኒውካስትል ቸልሲ ዝኣመሰላ ክለባት ነዚ ናይ ክንፋት ቃይ ተገዳስነትን ክገልጻ እንከሎም ብወንግን ራይታ ክለብ ብቕልጡፍ ናብ ላዕለዋይ ደረጃ ንምምላስ ዘለዎ ተወፋይነት ብግልጺ ኣስሚሩሉ ይርከብ እንግሊዛዊት ክለብ ቶተንሃም ንወዲ 22 ዓመት ብራዚላዊ ናይ ክንፋት ቃይ ሳቪኒ ንምፍራም ምስ ማንቸስተር ሲቲ ዝግበር ዝርርብ ዳግማ ያንቀሳቀሳቶ ምህላዋ ፋብሪዚዮ ሮማኖ ሓቢሮም እታ ሰሜን ለንደን ዝመደበራ ክለብ ኣብ ክራማት ዳግመ ህንጸት ጋንታ ንምጅማር ክትገብሮ ዘለዋ ስራሕ ንምስራሕ ካብ ሕጂ ተተሓሒዛቶላ እዚ ድማ ድሕሪ ኣዝዩ ግርግር ዝመልኦ ዓመት ስፖርት ክኸውን እንከሎ ቶተንሃም ኣብ ናይ መወዳእታ ጸወታ ናይ ዓመት ስፖርት ኣብ ፕሪምየር ሊግ ከም ትጸንሕ ብጸቢብ ዕድልያ ኣረጋጊጻ ከምዚ ዝከር ቶተንሃም ነዚ ናይ ክንፋት ቃይ ኣብ ነሐሰ 2025 ንምፍራም ቀሪባ ኒራያ እንተኾነ ግን ነተጻዋታይ ክለብ ሪያል ማድሪድ ሮድሪጎ ተሳግሮ ዝነበራ መደብ ብዘይ ምስላጡ ሲቲ ኣብ መወዳእታ መድረኻት ካብ ትውዕል እንድሕሪት ተመሊሳ ውጽኢት ድማ ሳቪኒዮ ክሳብ 2031 ምስ ሲቲ ውዕል ከናውሕ ተገይሩ ሳቪኒዮ ዝምስጋር ክፍጸም ክፉትዩ ኣብ 2025-26 ዓመት ስፖርት ብሰንካቢ ታሃድ ዘጋጠመ ናይ ጸወታ ሕጽረትም ሸውዓተ ጸወታት ፕሪምየር ሊግ ጥራሕ ድሕሪ ምጽዋቱ ውሕስነት ዘለዎ ናይ ቀዳሚት ጋንታ ዕድል ክረክብ ሃንቀውታ ኣለዎ እዚ ከምዚ ለናሃለወ ወረታት ከም ዝሕብርዎ ዘለው ኣብ ከባቢ 60 ሚሊዮን ክሳብ 70 ሚሊዮን ፓውንድ ዝበጽሕ ዋጋ ውዕል ክፍጸም ከም ዝኽእል ይሕብሩ ማንቸስተር ሲቲ ኣብ መጀመርያ ንዑ ንምሻጥ ክትቃወም ከም ትኽእል እኳ እንተተገመተ ዋጋኡ እንተተማሊኡ ግን ክወጽእ ፍቓደኛ ምዃና ጸብጸባት ይሕብሩ አሰልጣኝ ክለብ አርሰናል ሚኬል አርቴታ ኣብ ዝክራማት ንተጻዋታይ ክለብ አስቶን ቪላ ሞርጋን ሮጀርስ ንምፍራም ኣብ ዝግበር ዘሎ ጻዕሪ ብውልቁ ይመርሖ ምህላው ተገሊጹ አርሰናል ኣብዚ ቀረባ መዓልታት ዋንጫ ፕሪምየር ሊግ ድሕሪ 22 ዓመታት ድሕሪ ምዕዋታ ብዳይሬክተር ስፖርት አንድራ በርታ ዝምራሕ ቦርድ እታ ክለብ ነዚ ወዲ 23 ዓመት ተጻዋታይ ከም መግለጺ ሓጎስ ንምፍራም ውሽጣዊ ዓብላልነትን ምዕቃብ መምርሒ ሂብሎም አስቶን ቪላን ሞርጋን ሮጀርስ ወላ ኳ ተጽቢት ዝግበረሉ ናይ ጨረታ ኩናት ናይ መጀመርያ ዋጋኡ ናብ 100 ሚሊዮን ፓውንድ ክትቀርቦ ትኽእል እንተኾነት ብውሕዱ 80 ሚሊዮን ፓውንድ ዋጋ ከም ትወግን ኣይሰሓትን አርሰናል ብወግና ድሮምስ ወከልቲ ሮጀርስ መባእታዊ ዝርርብ ከም ዘካየደት ይንገረላ አርሰናል ካብ ቸልሲ ማንቸስተር ዩናይትድ ብርቱዕ ውድድር ከም ዝገጥማን ክልቴን ክለባት ውን ነዚ ኣባል ሃገራዊት ጋንታ እንግሊዝ ዝኾነ ኣገራዊ ተጻዋታይ ብጽኑዕ ይከታተልዎ ከም ዘለዋ ይግለጽ አርቴታ ነቲ ዝሓለፈ ዓመት ብሉጽ መንሰይ ተጻዋታይ ፕሪምየር ሊግ ዝተሸለመ ተጻዋታይ ብሰንኪት ዝዓዮ ብዙሕ ዕዮታትም ንመስመር መጥቃዕቱ ዘመሓይሽ ተጻዋታይ ገይሩ ዝሪኦም ይኹን እምበር እዚ ተጻዋታይ ናብ ሜዳ ኤምሬትስ መምጹ ኣብ መጻኢ ዕድል ናይቶም ክልተ ምስ ምውጻእ ዝተኣሳሰሩ ጋብሪኤል ማርቲኔልን ሊያንድሮ ትሮሳርድን ከቢድ ጥርጣረታት ከስዕብ ይኽእል እዩ ሞርጋን ሮጀርስ ኣብ ትሕቱ ናይ ኤምሪ ዘመዝገበ ሓያል ብቕዓት ናስቶን ቪላ ዋንጫ ዩሮፓ ሊግ ትዕወት ኣብቲ ናይ ፍጻሜ ጸወታ ሾቶ ከመዝግቡ እንከሎም ኣብ ኩሉ ውድድራት ድማ 14 ሾቶታትን 12 ኣሲስትን ኣበርክቶ ገይሩ ኣስቶን ቪላ ምስ ሓደ ቀንዲ ተጻዋታይ ክትፈላለ ፍቓደኛ እኳ እንተዘይኮነትም ኣብ ዙርያ ሕግታት መቕሰብን ዘላቕነትን ዝፍጠር ዘሎ ፋይናንሳዊ ጸቕጥ ግን ኣብ ግምት ክትእትዎ ክትግደድ ትኽእል እያ ስለም ክትታልኩም ነመስግን ሕጂ ዝብልናይ መደባት ስፖርት ነዞም ክንከታተሎም ዝጸንሕና ይመስሉ ነይሮም ኣብ ዝቕጽል መደብ ብኻልኦት ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ እንኹልና
እዩ